زرف لون اي قلت ولم ثورا سي لي تراس كلي بوشو يرغانو كلين دي هتا ذكي ولا ما مشى يتصفح هذا هو كلي تراس هتا دونك ثورا كنا ويغ اون تسكينو لقيت يتزبن هاكي وين تسكينو ذاكي اللي ندير غنترو كلي دونك تفغ الصوفا دا مشات الرغم كانت الصوفا سكوزاكي هتا فوالا مشيت دوغا مشيت خلفنت مي وين تسكينو شو يتواجزن كلي هتا تاكي وين تسكينو مشى تفرصد تزبرين يرغان كون tu n'as pas le choix مش تفرصد راه دين فاصون يعني مناكن زعما باش تفكير غلا انا غتتفرصد مي تستخدمو دو تال سورت تصوفيض فوالا هتا وين دار هذا كي تقول كلي كيفاش نتسوفراس فوالا تزمرين يقول كلي فوالا ثقي سورتو ثقي ذهني وكاش كرجع ذهني الهرا مي باسكي بعد مي بون شويه برك كملو فوالا تا غترعاوك داوا تراك داوي غتولي يعني مش لا تخدمو تزمورت يرغن يرغن كنودني مشي اسيا تصوفيغ كاين تراو كاين كويا كنت بويغ دونك هانتي مشي رغنت الزمرة مشي تخلفنتك شويه ذهين شكوى با ذهين نو ذهين جو في تحرف الشح فوالا فلا كون داوا ثاقي توا مشي تبان امنا كان تروح تقار ناس تغار مي اون بو لا سوفي او نسينا غامش هاتا فوالا ايه فوالا ثاقيتها دونك فوالا مثلا خلا يقورن ميديهين لا غير تخلف دونك كيفاش راس تخدموا فوالا دونك لاقي الحويجه اونيكمون تخدمها اونيكمون السينجوال السيكاتور لاقي كذوما ان شاء الله دونك وي لا جو في فوار ويجي اسكو يموت je vais le tester à peu près des aigues. Voilà, est-ce que ça le dit? Non, ça la main. Alors nous allons tester la série. Donc Waggy, il est foutu. Waggy, il est complètement foutu. Je ne vais pas attaquer la procédure. Je vais faire et voir chouïa. La main de vrai. Sa tronçonneuse. Ça va, tronçonneuse. Donc voilà. نروح سودا بيان سور سودا لكن جو با الشوا نخدمو على لا ستركتور نغادق الفرشه وين يجيني انا وين نفكار انا وين كاين دينا شو جو با الشوا سي كي جو فار الولايات راه كوكي ويمو يفوق الروح ويلي يفوق الروح سيتادير هي وانا كي نراقب janvier le 27 janvier la fin janvier, donc Kouchivani. Waggy, bon, quoi qu'il en soit, il ne sert à rien. خاصك كيغي ساعة الروح مي أتكسا لا تشلح توجور نبلي ما تروح على تفرفر فوق إلا قاتشح Waggy فين راح كيهين دونك ماليش بون أتكسا أتشلح Waggy موتن donc avec ça je vais les éliminer. Je vais commencer par éliminer
أكو الارتفاع مي ما بغاش جاي ونستلمين غير غابارتير نشح أتجا كومام ما يسعى أما جي يسعى لاقي يزمر ديسك دونك تسمي إذا كان ديسك أبري بادي كفوتني تسجيل فوالا ماهي مازال يحيى ترى بيان دونك هادي اللي ناك ويدي وارنك شوية دي كومونسي بار ويدي وارن الوغ هاتا باش تعطي الغرام أما جي هاتا واجي ثورة رجال جيب دوكا أثي زماديس نيك واجي نيك أسكي ديالي En bas, je prends le sécateur. أو شراب وين؟ شراب وشبشب يرغن. ها. Je vais l'éliminer. أرشح. هذا. هذا. Voilà. Alors, voilà. هذا. Voilà. Ça y est. وقيت ورا أديفك. أديفك. أخلف جديد. كل شيء لوحدي ساقي. On va voir alors plus tard. Je vais sélectionner chaque job. Mais voilà comment on fait pour sauver un arbre qui a subi un incendie. الزمور تيرغان. هذا هو كي يتفادى يقور. دونك كلا بقول قورنوك. كلا بقول قورنوك لي. أتوكسن يون. يون jusqu'au bout. Ah oui. نكوني مورا غالا ثلاث مشاط الماضي أقسم خطايا alors voilà la taille surtout à ce que elle est très importante parce que خلا وزموري قرغان il n'est pas vraiment nécessaire à تعرضوا الكلي كما tu vas essayer تكسر ويدي كيرغان ويدي كيبوتن pour récupérer le maximum de branches vivantes يمكن أدوغال زمور أجداد تقابل نوافل أدش كيفوركاوني جديدا ها فوالا لقيت وراه وقد يفت الحاجة que je vais choisir que je vais sélectionner يمكن pour garder أدوغال الزمور تجدد فوالا اي بي تدوالين بلي ما يلعب ساون كلش كلش هذه تواتس on expliquer la dernière opération avant que j'attaque puisque j'ai tout expliqué. Voilà, Wagi il est un peu vivant. Donc je m'appelle ainsi il est la vie. Wagi vas-y tu sais donc ça c'est dit. Est-ce que je vais rester là? Wagi et هذا وكد Wagi هكذا بوقتها. Donc je vais أنا déjà Wagi يرغب. Voilà. Ensuite, je prends le sécateur. Comme ça, il y a aussi le goût. Voilà. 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 ولقي قناص السكسو يشوفها قلت لكم يا ولدي يشوفها c'est relatif à un cheveu, voilà, les cheveux, sur les poils. Et ils sont considérés comme des poils. Voilà, comme ça, délicatement. C'est un travail passionnant. Si là, tu quelqu'un de monde la vidéonner. Et bien, الشغل اللي justement يتاوين القيمة المال المغرب. Donc c'est كيما نقول لك شوكولي القاعدة. أما ذاك باغي تحاول تكاني دابا. وقتها أشرحها délicatement. Bon, c'est un exemple très important parce que l'être قانون خلاف حنا قايلين. Donc voilà par exemple ذاك.
هذا وقته ولا ماشي بلاش ديفكا التستير داكي يسعى روح هتا تطوح شوف يفو فيها فريمون طريق ديكا داكي كيف دونك يسعى روح الديكاج وقته اسكو شوف هاكي دونك تيزمر ابارتير دو لا فوالا هات هذاكي باش نروح ادمغي كو جلسي وقال يمور ديفك تسكت تام قران هاكي وقته تيزمر ديسيا وقا تيزمر ديسيا هاته voilà le plus haut possible خاطر يغور nous sommes en train de sauver un arbre ويجي ثورا هادشي كذا استقر مي ديبغون نبدو قابل باغ اكزومبل ولا يمغور ولا يغور ديفار هاكا هو كذا الطفل هاكا الطفل اش يديرو فوالا يشد الخد دونك يشد الخد فوالا صافي تبعها وتلجا غير ديس et puis d'abord, pour commencer, on sait que ça ne sert à rien. Oui, qui ça devient un job, car c'est le cancer de l'arbre. Donc, tu vas les couper. Ça ne sert à rien du tout. Il est primordial à ce que un texte dès le début. Ça ne sert à rien. خاطر يغاط فرص لكم تجار خاص ولا ما تصوفي ديما نيس سي تمس مي سي با زين ريزون اتخدم الفا كونستيتي تشكير وكيفان تبع ما قلنا سميتي تفسيت هاكي الزمرة دوغا دا غورسون انت كستوك يون هاكا فوالا ويجي pourquoi c'est parce que la sève quand elle a commencé à se réveiller il faut bien qu'elle irrigue quelque chose. Il a qu'à irriguer quelque chose. Après, il se met même à difk même au Sénégal. Qu'est-ce qu'elle va nourrir au Sénégal? C'est comme si quelqu'un, il s'est acheté le couche. D'habitude, il y a un rouis, mais il a خلاق ساعة. يفكي فرانيين وما يفرغ فرانيين يفكي المال وما يفرغ المال يبلع كوك إلا ويدنا إلا ويدنا قلنا ما تخمرنا يق في الطفل ما تروح تداون فو جامي لي كوبي جسم أذروحن ما تلقوا الضازمور داغن إلا ويدنا ما تلقوا الضازمور إلا توجور تسجل لحق نزرزور إلا قرا غد هاديك فو تزمور تصدر الماء بوال شراغ قايني سورتو قايني ذلك نيوار نوكليس لا بليبار العباد يسفلاس ندغلين سواء يطلع سنيه قاين كان من برد تخدم القاعه وذاك الا كانت تجر وذاك الحق نزرزور هكا اي دونك تكمل هذا قليل اللي قلت لها ولا ماشي اسك ساشوفاني انا ورصاوضه ابري فوالا باغ اكزومبل يشوف هكا هاوليك فوالا نعاون بلي توجور اتاه تصبح هكا كيس إذا قرات جرى مريون بون غادي فوالا لاقي حياقتن ثلاثة رجوع بون جو في اسيي سطلعو كشطح هكا سنسطلع شوية بور لي ديجاجي مي الديجاجي هاكي ادفان ابري tu vas après tu vas sélectionner un four qui est très un four qui est difficile اثنين voilà أتفضل délicatement هاوي تودي بروكلي donc tu le coupes à partir de là voyez à partir de là c'est ma sœur regarde couper d'ici هاجي ديسيا ودي مقارنة سكسوكي شوية دي فوالا هذا je vais attaquer كويس يودي بيسك إلى قسم الشعر فوالا c'est-à-dire كورة فوت التبعض تبغى ليميتي جوست أنت مازال روح ديالك
راه يعني الصح ونتسكن ذاكي كيلكي زيماج زيك اسمي ولاش تيبوتين اسمي ولاش الغاز نسواي سي صغارا الوكيين تا زدام يوكل تكال يسن تمس مزوالو الوكي ثورا المقارنة لقشيم قشيماكين تاويث اثناء سوادا اون فا لونطاسي باس دنشا سوادا غتاخد زلامت اتكال يسم اثناء النار تيفشتين تطف ديس الكانون يطف تصبر ديس اغروم تصبر الجواز تصبر سكسو تصبر لي فريت نكون قراص لي فريط ثلاثة غاد لي فريت هاتا ثورا تجمورتني دونك فوالا نمشي دفا حياتيد كسا سكو يشوفاني كسا سكو ذاك يرغان جات اساكيز امشي هادو غير الضحية دونك فوالا صدرك منعك ما تكسر باغ اكزومبل لي بارتي مالاد لي بارتي كونسيروزني وكلي et j'attends la régénérescence. Ensuite, après tu vas la tailler de telle sorte à ce que tu dis fruitière. Alors, يجي بغا ناكل راح ناكل سينا كنسيلينا قاد وقيتو لا واي تنسي وقيتو هذا رجو باسكو شاد يفك فوالا هاتا ازكا هادو غالا غار تاكي فوالا تاكي ضروري تدا غنتمس ازكا داغا جو فير لا ميم شوز تاكي ولا ما يشوفها يقول لك تجركني فريمون وتسافري مانيس مي مارس نتكسر كلية تجر كان ويدي احيانا تفكي فوركا وين جديدا elle va se régénérer toute seule et لا كتسكوري ذاكي فوالا ولا ما ديجا تيخلولين تيجي مقطع تيخلولين ذي زن مليح تريحنت وترجنا تاكي برات سالي غوكلي ذاكي تارمان تاكي زيك لو كان وتسكر انا فيا سي فريمون د لا بروساي مي جي اسيي د لا ديكاجي وكلي اي د لا سيباري ايوا كتجي هاد روجينيراك العادي اثنين ديجا كودي كيزنو كلي دونك فو فوايي ايوا سين ثلاثة ربعة فوالا وين مي فوالا ثقي لي طايم ثقو لي هنا راه يفركونا ميجي له هنا راه يفركونا ميجي ما تجدو له هنا راه مي شات خدمة راس جي لو شوا تكسا الى قصا طرونسونوز كان الا بغيت تكسا ديك الصوا كي داير واكي تجا ثلاثة اتنسيباريغ هادو غير الفاس روجينيري مي بيسكو زعما تكسا تجا كاين مي اتنريسبيري تورا موا وكلي ذاكي فرساتين قلين تين قلين بيان سور فوالا تين قلين داغن حتى تلاين فاسون au moins عندنا قيمة تكني بسوكي دونك اودي نعرف براشوس نتكسرو كلي الا قاس نتكسرو ذاك يمقارن لو كونسير دو تنقلت هاتا مثلا باغ اكزومبل كسا سوكو داك اللي دي ماين الريف كي رغات سوفير دونك فوالا كسا سوكو لي وداك يوكلي نزيك دونك كوم تقديم ثكاكي جيرت قعدت شويه مي جا سواكي اون سي جامي فا يتر سوفي داغن كيف راه ثاكي داغن فوالا كسا سوكو ديك ديفانو كلي اثنيه فوالا وكي داغن جات نوكاو تقرا تنقل تاكي وقد قيمه جديد ثاكي داغن كيف خير لا اسكتا داغن donc je vais garder juste la structure principale elle est vieille mais déjà c'est une خلاف اتني وكذاكي
باقي داغن كيف كيف. فوالا ابوبري هذيك تاقي كومبليتمون تركا. دونك جي سي جوست دو سوفي واقيت جي غاساكن واقاته ونكدخل فد خاطر توالي مهانتي لي تراسو كلي تمس. تاقي داغن كيف كيف جي سي دو لا سوفي كوم سا عشان توالي ما تسخلاف. ابري سا فا اتر اون اوتر بروسيدور. فوالا لي ريستوكو مي ترغدا هو ذاكي. تاقي داغن كيف كيف كساسو كلي لي راموني كونسيرو جي غاسيو موها سيزيك بوتيتر ثاقي قريبة تسالكون غاشو مي وين هادي قيمة دي خجف. دونك خاصة كي نيغ تزيف مي هادي غادي طايي مي خلاقي لندي جو قبل باش توالم بلياته. كيف كيف الرمان داغن. فوالا ثاقي ما تقديمت مليح مي كامم كساس ويدك باش تسيا تصوبي شوية. سي لا ميم شوز تاقي الرمان تاقي داغن كيف كيف طيعت في الكلين كسغاس كي نزمر هني داغن لي كونسيروني داغن ناس جلو موان طروان غاشونا يون نورمالمون الكوادري بغا يون كان. تاقي هاد كيف كيف كسغاسو بويدك كنو مع داغن لي كونسيروني جي غاسو هينو كاو ادي مغور. فوالا مي تاقي داغن طايي سيدر جي غاس اونيكمون لي طرون فيفون سي ويداك زمرنا سي لا ميم شوز داغن تلقى توالي مزيان. دونك ترا كنا ويغ